سلام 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 كيمي ويعلكن ابزو عالكن كيمي ويعلكن ابز حاضركن كيمي حاضركن بروخاتي حواتي كلاتكم اوداتكم اوالدكم مالتي سلام اغزابير املاح سلامي بزحالكم نغولهم مالتي ابزي اسحنت نيشتي حسابات كذا نجر حساباتي مزكام شاوش تخاجلسي كتحاسبو خلا خاص نمنتايكم زخون نيلنا جلسنا سلاسلينا مش مبزحتينا همينا سنتايو خاصو خامسيلكن حدا حدا غزي جلجل السبات مالتي اب هيوسنا زغاطمنا مالتي كمزي كتودق كلها كتجكم كلها ناتكا دخام ناتكا ودقت زحغسوم سبات الله موني شعو نسخه خاني تتنكر مالتي كمزي برتع سبتخون موني اغزابير املاح كا صغان طببن كبزحلك خوله كل غزي اغزابير املاح زي تحوسو نغر እስኻ ብትጎብሮ ነገር ንስኻ ብትጥልዮ ንስኻ ብትጎብሮ መቸም ታሽሙ የብሉን ኩሉስ እግዚአብሔር አምላክ ይተሐወሰ ይላይና ነገብር ምሽ ሀጅስ የጋጥመን ናዓይሲ አውድቀትና ብክስታይን ነው አብዝኾነ ናትካ ወይ ከአኒ ከምዚ ዝኾነ ነገር ክህልወካ ሆሎ yes okay ጽቦ ወደ picture ንፎል anyone yes anyone ሀጅስ አፍት ግዜ ሽግርካ አይ ምሳኻ አብጎነካ ጠጠው አይብልኒ ተሰብ ምክንያቱ ናትካ ጥቡ ናትካ ታሽሙ ዘይደል ብዙህ ሰብ አለው ማለት ዩ አይ ዶንት ኖ ዋይ ኮም ዩ ዝኸውን ሰብ ማለት ዩ ዳሐራይ እስኻ ሓደ ቡርቱዕ ሰብ ምስኮንካ እቲ ዘሎቲ ናይ ሓፈሻዊ ናብራ ናይዚ ኩነታት ናይዚ ዘለናዮ ምድሪ መቸም ንኩላትና ይርዳአና ንድዩ ሕጂ በዓልኻ ይኻ ትብርትዕ ኣነ ከምዚ ከይከውን ኣነ ከምዚ ክኸውን ኣለኒ ኣነ ከምዚ ገይረ ደቂካ ኣለን ኣነ ከምዚ ክኸውን ኣለኒ ገሌልካ ትብርትዕ ማለት እዩ ዋላ ናይ እግዚኣብሄር ሰባት ትብሎም ዋላ ታሽሙ ትብሎም ሲ ኣብቲ ግዜ ቁሩብ ክብት ትብለካ ንእሽተይ ግዜ ክብት ትብለካ ነገራት መቸም ኣሎ ኩላትና ንሕልፎ ወፃ ውረድ እዩ ማለት እዩ ኣብኡ ኣይ ዋን ሓደ ሰብ ድሃይካ ዝገብር ነገር ሰብ የለን ዋላ ሓደ ሰብ ብኣኻ ዝግደስ ሰብ የለን እቶም እተን ሓደ ክልተ ፈተውቲ ይተንቁ ምሻሎቶም ፍርሓት እግዚኣብሄር ዘለዎን ናይ ብሓቂ እንታኣሽሙ ዝኾነ ሰብ ጥራእዩ ኣብቲ ግዜ ሽግር ካብ ጎንካ ጠጠው ዝብል ማለት እዩ ዋላ ሓዉኻ እውን እንተኾነ ኣብ ግዜ ንእሽተይ ክብድ ምስ በለትካ ግዜ ይሃድም እዩ ማለት እየ ግን ንስኻ በርቲዕኻ ፀብለል ኢሉ ምስ ረኣየካ ግን ዋላቲ ፀላኢኻ ዝነበረ ዋላቲ ዘይሓተልካ ዝነበረ ዋላቲ ንስኻ ንክትደክም ዝፅሊ ዝነበረ ሰብ ንስኻ ንክትደክም በቃ ልዕል ንኸይትብል በቃ ክሳይ ንኸይትኸውን ከዳኽመካ ንዝደሊ ብሓፈሻ ማለት እዩ ኣብቲ ግዜ ዓወትካ ኣብቲ ግዜ ዓወት ደይኮነስ ኣብቲ ንስኻ በርቲዕኻሉ ትሰርሓሉ ዘለካ ነገራት ወይ ከዓ ንበርቲዕኻ ነቲ ነገር ትገጥሞ ዘለካ ማለት እዩ ትስዕሮ እንድሕር ዳ ኣለካ ኮንካ ኩሉ ሰብ ናባኻ ክቐርብ እዩ ዝደሊ ኩሉ ሰብ እዋ ጠፊኢኻና ጠፊኢኽና ከምዝባ ገለመለገለ ይብለካ ማለት እዩ ሕጂ ኮፍ ኢለስ የሰላስሎ ማለት እዩ ዋላ ሓደ ዓመት ክልተ ዓመት ሰብ ጠፊኢካ ሓደ ዓመት ጠፊኢካ ማለት መዋሉ ሰብ ማለት እዩ መዋሉ ጠፊኢካ ኣሎ ማለት እዩ ተተጠፋፋፋእኻሲ ናይ ሶሙን ናይ ክልተ ሶሙን ኣነ ሕጂ ምስ ፈተውተይ ተተጠፋፋኹ ናይ ሶሙን ናይ ክልተ ሶሙን እዩ ማለት እዩ ጉጌር ዝጠፍኣኒ ሰብ ግን ናይ በዕሉ ጉዳይ እግዚኣብሔር ኣምላኽ ስጋብ ሓንጎሉ ባሪኮ ክሳብ ዝመሶ ኢልካካ ትፅበዮ ማለት እዩ ምስቲዝሃፈፀ ሳይተሃፍፅን ኢኻ ምስቲ ኣብ ፍቕሪ ዘሎ ጥራኢኻ ፍቕሪ ትነብር ማለት እዩ ምስቲ ንዕኻ ከውድቐካ ዝደሊ ሰብ ኣይኮንካን ምስኡ ክትወድቕ እንታይ ደኣ ነቲ ዘውድቐካ ዘሎ ሰብ ከመይ ገይረ ነዝስዕረሲ ብርቱዕ ሰብ ክኸውን ኣለኒ ከመይ ገይረ ንነብሰይ ኮይነ ህያብ እግዚኣብሄር ኣምላኽ ቆልዑት ንድሕር ኣለውና ከመይ ገይረ ንደቀይ ክኸውን ኢሎ ጥራይ ክፅዕር ኣለና ኣነ ምበር ናይቲ ሓደ ኣየገድሰኒ ናይቲ ሓደ ኣየገድሰኒ ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ደልየ ንምንታይ እዩ ኣብ ግዜ ሽግርካ ሰብ ኣብ ግዜ ነገርካ እዚኣ ከምዚ ኮነ እዚኣ ከምዚ እግዚኣብሄር ኣምላኽ ሲ ከፍቅረና ከሎ ንኩላትና ኢሉ ኣብ መስቀል ክስቀል ከሎ ሲ እዚኣ ከምዚ ኮነትን እዚ ከምዚ እዚ ከምዚ እዚ ሙስሊም እዚ ኦርቶዶክስ እዚ ቤንጠይ እዚ ኬኒሻ እዚ ካቶሊክ ኢሉ ዝፈለዮ ነገር የለን ምእንቲ ህዝቡ ክብል ግን ምእንቲ ፍጡራት ንኩላትና ምእንቲ ኩላትና ክብል ግን ኣፍቂርና ተሰቂሉ ምሽ ኣብዚ ምድሪ ዘሎ ፍጡር ሰብ ግን ከምኡ ኣይኮነን ኣካይዳ ዝኸይድ ዘሎ ምክንያቱ እሱ ንድሕር ናቱ እምነት ኣላቶ ናፍታ ናቱ እምነት ንድሕር ደኣተኻ በቃ ብዓይነት እንታኣሽሙኢኻ ማለት እዩ ከምዝገልግልለካ በለ ገለገለገለ ክሰምዕ ከልካስ ብሓንሳብ በሊዐን ዝሰተያ ብሓንሳብ በሊዑ ዝሰት ትፈልጦ ሰብ ስኒ ወይ ክንድሕር ሃይማኖት ተቐይሩ ወይ ንድሕር ገለ ሰላምታ ስታብ ይገብሮ ዋይ ኣምላኽ ከምኡ ድዩ እግዚኣብሄር ኣምላኽ ሱድ ዝምህር እስቲ ኮነን ዝምህረና እግዚኣብሄር ኣምላኽ ፍቕሪ ዝምህር ምሽ ፍቕሪ ክተምህሩ ሰላም ክትብሉ ዳ ኣለኩም በነቲ ሓደ ሰብ እንዳዓፀኻ ቃል ኣምላኽ እንዳፀሓፍካ ናብ ዝኾነ ነገር ኣብዚ ሚድያታት ኣይኮነን እግዚኣብሄር ኣምላኽ መጀመርታ ምድሪ ደሎ መሰብ ክትፈቐር ኣለካ ሞ ሽዑኡ ኣምላኽ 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 ክትብልካ ኩሉ ግዜ ኣምላኽ ኩላትና መቸም
كما يعتمد حن ما نمسب سرد أس ما نمسب سرد أس يلن جن إخابير يمسكن إخابير أمله نقول سب كم زفكرة جن بزمن قد زئا كزار بيد اللي مالتي أتم كلاتكم أتن كلاتكن كأني كم زعينة بحر يحس كن تجوع زاجن قرب نعختكن مخفتي عينهم كخان لكن كأن بزمن قد زتسفا جبر مالتي سب ودي واي ودغني سب كأني ما بيز ودق سب على عينه تي كناتات كورق كخليو برتر تخن كاجن أنا خمس خون ينتهي كاجن أملاك خمس جريزة دقفك بخل تيدو مالتي بخل تيدو زابير أملاك دقفك بفلاي سب زسنا عقك سب زسأل عقك سب زي عندي كم زندي كم زندي جلن تبلكم كا أكن مجزابير موجس سال كمالتي موجس سال أنا أكن مجزابير كم يلو سب نحدس أنا عقينو نسب مالتي أنا حد نسب وي إز خمس زندي وي زي أزي عندي إز خمس زندي زندي يوم جلن دي جلن من الدحر بيت عند دام صهاد على الكانت سب كود بقى بفلاي الدحر ده أني أفتن سوبت هو زلو درجة عند الدحر ده بس أحكو انتهي الزبل وركت نايت سب رايح خزارة بزنبر حمكت نايت سب رايح خزارة بزنبر مغنياتو اتزلو وتبس هو زلو عوتن عاي عين تاينو بيتا وركت وترايح زخي كلهم كبلي زنبر مالتي مش لو كومينا دك سبات نحنا مالتي او وركت نايسب عبد الحربايتا نايسب ترينا كل الكنبل نعربا دزينا والحنت اللوط خا زيبلنا مالتي اللوط خا ابي وتود سبك اللوط يترني خا اغزابير املاخ يمسكن كن كفتم لوط زري لوط زلنا سلا زخنا نحنا كن اغزابير املاخ يمسكن مملسو خا ان موغوسو خا بزحلنا طوب خا بزحلنا خا اني كابزا زلنا يا نغر تنكسا ينبلنينا مالتي انتاي زي خمز مطيو اتنكم متبلع سبات مالتي ولا عبيتو خنكن بعد ما بعد ما تصقب زبلكن سب صقالخن ولا ناشتونا لخن كل غزي مچم اتحساس بانا ني اشتي يكون عبي كل غزي اتحساس بانا مچم اتني اشتي كمان دلب مولوتني اشتي كمان زحشلو غزي يزلو مالت قربتي كباي عدم عبي زبلات خوينن ولا فتنات ايت كلاس بعد ما خسي هناكاتو خوين هريز ودي اسو لبام كون مسخ مرحكا سطواف كونه كاي خات تصبغن كابزي كونه جن ودقت نايسب عين منن سبب عوت مسبزه هو كم زغن كم شاسي حق بيسان دي ويت حق بيسان باقي هو خمس هون كبرتي اخ خمس تفونا لك كبرتي اخ زي سدد داني ما نمسر زي كولو اسخو كل الكيا لغ نزال ناي سدد نابرا قلا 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 زو لها ابي نيرنين مولو عامتا تقفي انا خازنا برا مولو عامو تقفي اكازنا برا سب كم اخب لك اخولو ازا حساب زانا اي دب قفوني مالتيو سو كم زتزي كونا يحايش كل جزي مسب كم تجزا بير املحان سام مسف قرانا دي تملسا كم اخن كونا لنا ولا جيجا يحلو اسخاتم جيجا لو وقت بلن بار جيجا نايسب انتايو اي رو نو نعي جيجا لو نايسبي لا بتو جيجو اي كيرني كلا ايكاني قدامي محارت كخوني قربتي انا محرت كقابر كل جزي قربتي خم تجزا بير املح محارت خونو زبل قال زي اخو لجزي اب حنقولي على ذا قال زي امالتي اتم محرت زي قابر تريرو زنبر زولو مسكين تالبو مسكين تحر ابل كم زحدر مالتي انا كابكومو ناصح خوني زدلي مالتي دغاغيم كا تزاربو نتسب دغاغيم كا بعل خا سلام تمص كونن الحر ابي كا جن املاح كساب زتم كفوس يخاتبل مالتي سو كومي جن مزحتنا خاني ابغل غل سبات نعزبو تعزبتاتي نز مالتي بقى صفقك بس لا يصير جس حرص إنه حارس كحد وان سين حارس وين قا حقو سك ولا أي تمس أي ولا أي تحقو أي تحجزة قال قال يبلين ما بزح حساب حجزة أنا أم لهم مس قال إذا بهير زمس قال لي بحونتهم بقولهم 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 بزخنا أنا قال سبع لأن جين مالت أتقوم عينة السب إن شاء الله أب جزء ناتك أت كتحتتلو تحتتلو زقبا جزء جزء لو مش قدر بالو مزخنا أنا قال عينة أب جزء حرص هنا بن أب جزء حزن هنا بن أب جزء حاجة هون anything مالتي زخنا ساعات عند حدا عم تسب كاش متزيد خون كنت عم تزيد بالكا وزين قاعد سي توندا وزين قاعد توندا إز يهوندا عند بلش أوه تقول تزاربو تقول تمنى يا نجار كب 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 عبيلو حفة بالخزي تقوله نجار نعم نفس خيط أو يزوم طو أم لخ ماله تقول جزء بتصبق نيسب بمنفس ماله تي بتصبق منفس دسك بلنا خلوا دسك بلنا خلوا جزء أبير أم لخ اتناي وش ترى يزر إمبر اتناي كبر ويك أنا اتناي لازم أعمل حسن عن الزار وقالت هاي كونا جزء أبير أم لخ تعيش مزجبر ماني كل جزء مثل بنا يزخيد مثل حساباتنا قبل بنا زمط نجار أسيز فلط أم لخ ماله تي اتناي كابزي اتي اب جزء النبرة محبرة والنبرة نزاربو وي بصح نزاربو كون كون نزاربو الحكاب نابرا خاص وطي لكم زلخن وطي لكم زلخن سبات مالتي افتح حقوس نايسب افتح حزن نايسب افتح زخونا نقر كقاطن خولو نسب تهادمو دحار نايتسب برتعم سرقهم كأويك انا يتسب كأني كميالو املاخ كسايكو قبرو خولو ويك ابو نفسو خا اقزابهير املاخ سي ايد هي بنخسر حالو مش
እግሪ ሂብን ክንቀሳቀሰሉ ሓንጎል ሂብን ክሓስበሉ ዓይኒ ሂብን ክርእያሉ ኩሉ ነብሰይ ዘሎ ክንክጥቀመሉ እዩ ሂብኒ እግዚኣብሔር ኣምላኽ ምሽ እንድሕር ሒዘዮ ኮፍ ኢለ እንድሕር ደይንቀሳቀሰሉ ወይከዓ እንድሕር ደይሓስበሉ እንድሕር ዳ ዘይገብረሉ ኣለኹ ኮይነ ትርጉም የብሉን ኣምላኽ ኣምላኽ ናይ ዝበልኩ ብኮፈይ እግዚኣብሔር መፂ ነዛ ኢደ ከምዚ ከምዚኣ ገይሩ ኣየንቀሳቅሰለይኒ እግዚኣብሔር መፂ ነዛ እግረይ ከምዚ ገይሩ መርሒኒ ኣየንቀሳቅሰኒኒ ግን ሂብኒ ፀጋ ክጥቀመሉ ክሰርሓሉን ክጥቀመሉን ስለዝሃበኒ እሱ የ ዝኣምን ኣነ ማለት እዩ በር ሓደ ሰብ ከምዚ ሓደ ሰብ ከምዚ ሓደ ሰብ እዚ ገይርለ እዩ ዝገርለ እዩ ዝኣብፅሕና ኣይኮነን እሱ ይኮነን እግዚኣብሄር ኣምላኽ ክፈጥረና ከሎ ኩሉ ክንገብረሉን ክንሰርሓሉን እንታይ ክንርኢ ብርሃን ክንርኢ ኩሉ ክንገብር ገይሩ መቸም ኣብ ኣካላትና ዘሎ ናብ ተፈጢርና ማለት እዩ እሱ ሒዝና ኮፍ ክንብል ከለና ግን ዋላ ሓንቲ ከም ላማሰት ዋላ ሓንቲ ትርጉም የብሉን ሶ ካብዚ ኣነ ዝኣምን ማለት እዩ ብከምዚ ኢና ከዓኒ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ብኣምላኽ ኢና በዝሃበና ኢደይ በዝሃበና ሓንጎል ኣብ ዓወት ንበፅሕ ዘለና ሞኒ መመሊሱ ከዓኒ ፀቡቅ ከብዝሓልና መመሊሱ ከዓኒ ካብ ዓይነ ፀላእትና ክሽፍነና ከዓኒ ሕጂ እውን እውን ክሳይና ዓይነ ቋርፅኒኢና ማለት እዩ ኩላትክን ብርኳት ኣሕዋት እውን ኣዶ ቆልዑት ዝኾንክን በርቲዕክን ናብ ኣምላኽክን በቃ እታ ኣምላኽ ዝሰምዓ ድራይ ፀሎት ጌርክን ሰብ ዝፀለየልካ ኮንትነት እዩ ናይ ሰብ ገለ መለይ ዘይኮነ ባዕልኽን እንዳፀለኽን ናብ ኣምላኽክን ሳሽሙ ክትገብራ ደቅኽን ክተቃልያ ደቅኽን በርቲዕኽን ብሰላም ደቅና ክንዕቢ ሕማማትና ድሕር ኣለና ሕማማትና እግዚኣብሔር ኣምላኽ ይፈውሰልና ንኩሉ ሰብ ሕሙም ማለት እዩ ብሕማም ይኹን ዝድነስ ብዝኾነ ይኹን ንዝድነ ሰብ እግዚኣብሔር ኣምላኽ ንኩሉ ፅላሉ ኢዱ የንብረሉ ንኩላትና ኢዱ የንብረሉ ኣምላኽ እሶዛ ከምዚኣ ትገብራ ሰባት ከምዚ ትገብሩ ሰባት ኣወልዳትኩም ኣዋሉድ ግን እዚ ነገር ዝተቆጠብሉ እንታይ ንሰርሕ እንታይ ንገብር ኣለና ኢልኩም ስቁሩብ ኣሰላስላ ኣቢልኩም ክሰቡ ወኒ ማዕረይ እዚኣ ነገር ይክብል ደልየ ነረ በቢ ዘለኹንኦ ሰላም ጥዕና ሰላምን ጥዕናን የምነየልክን ንኩላትክን ማለት እዩ ሰላም ደቀ ይርብሽ ኣለዉ።